Xelkê derîne. المواطنين ما يأجرون والله. ها؟ ما تجي اس دي بربيا كي جي نهات الحي الشهداء. إيه؟ ملت سوریه برای وانا نه برای وانا عندنا جن وانا سدی 68 گچکی می سوریه دست آب دیوان کردن جن ما پینا موسى. بس بدنا اياك. ازيد ما اي بيرني بيرني. خالد شو شكيت هنا؟ اه برا سيدي. يا رب بيجي مسوينا سيدة. مغوتا الباماش البر خدان شر کرن و جبرن و بازدان و مقر و نکر او ام عرض و عیال همو اجبر دین و دیانت هم روی ما گوتن گوه خراکن ام همو رزیل بونو از کدما ام رزیل بونش بیاز مشیم و از تیشامو از رزیل بوم و ام همو روین عرض و عیال هناك چون هناك مانم همو ترتو بلابون آه نهوا. بداسي. ما سبهي من الشنغالي بون زايداي سربستي وبشمرقة خو بقل بشمرقة خو رفي ما كاسينا رفي او رفي والحمد لله. يعني دي ساجي غاكي باباكي وين هاتين هاري كاريا ما بكن بس يش ما ردفي يعني حتى دروج ديم هموش نيزا وشتينا الفيدري مرين ما حدا نقونا المنا كوش نمرين وحكا ما نجي وقينا ما ديني خو بغيرين بس مش نيزا بمرين وشتينا بمرين شترا ام ديني خو بغيرين. مندي ورا ورا اللي تت... يلا يلا كمان كمان. ورا خدت. بری بر نظر چه بری بر نظر چه نه اون. لا لا جماعة ترى قريت كهوي. تبي تبي. Serçava. Serçava. Cami abi cami çi? Peyman Rahman. جي حق حق داخل هفدانا جي سربست. الفر بهاتاتي. هلو هلو هلو. Tamam baş. Hadi baş. Çünkü mes به اول من وانجی خست Çima hafdana gel tamam. بس به جاری درباز داگرتن. تخلبو و ربیان جنه و چی شنگاره و پیش رح وانجی را کرد ده هیدا دابن. واقي جلال فيرا ورن نهاجت بیجن. چند ساعت ری داره؟ دف خودی اج ده كده ده سبهي ساعت هف اما بريفنا Ji ku derî tê؟ الشنقال اش جندي شهابي اش جندي خلف والرايد وانت الرايد بورا وخلف اه مام خلف وناست كان ها اه ام ام برا ما ام ما بس ما من هفن ام وان رنا و Peki evi rewşa wê derê çawa bû? Dayîş we dît dayîş? دايش ما ناديتين هاتن ما عوائل خلاص كلهم سر كفتن ولا اتشي ده ما يمكنش احنا جنينه ده بكشين تمام ها بركاتك شيء قبل. خواه كم لا واي هذا الامكاني نينه امكاني نينه قد چنده؟ ده باور بك فتوهات کی خواه کا همه جيام قتل بس ده ابي هان بينجا نها يعني در فترة يعني آقا نواسي بله این چاوا که مارا باو ها زیسکا چه زیسکا زیسکا هیش هیش ابگینه سروی بی خوشت کم مزین ابی ابر اوه اوه نه قصفي نجي بینا خود بر دریخم بی اه اه بهنا خم درتين راح Ji تاخذ ku derî tê؟ خذ ما مش شنقال رفينا بجام خالين ماول برها جالينا هاي ولا هي بياخذ تاوسي مالك والله بچی كده تقريبا. یا ایشتر اجبارا نچیه ام دستینه لناستی انا قام 100000 خاطر من بتنی تعش نشکن در بر به بوغازی بله. ولدی بله. ودی حرس وطنی شو ها من حرس وطني خنا پیشمرگه چون ونا پیشمرگه روا خود روی ما دید مسئولیت ما مسئولیت ما حمید حاجی قبل هاد نه شغل ما نه شغل نه شغل.